فافت مثنا اسماء زفلاون مرحبا سيسون زرارة المغربية مرحبا سيسون تدينة بوسا مسد نغار ارتملي ليت المستبون دوك ذكرى إما غنسن ورتني ظلي بلاند إملا دوك السيني إما غنسن يهضر ذكرت مغنين السفين عنان سواء تمثالين يعني الجزائريين سواء تمثالين يعني إيفرانيين الساد نغار دابور خطر فاوسنا قد نغار نسيان نفهم كرب ولاقي شود المعانا نس ودنا وكري مسناون تفكنا راي نسنف تمثالين كي بصح سافا هذا تمزود كان بعض هضره ف كي وانا كرا كل على في نيفو فوا ولا مكي دي هدار ما ستبونس الوين تموت تمثيلا اكثر من 42 مليون جزائريين يتمثل تمورت لا بلو غران بي دي لافريك يعني تمورت يسعاني زوران اردفي سعام زوران مقران لا فاصم كي دي هدار تبون اطاس يقوهم يعني نيك سورتو يعني لا كونفرنس بريس كي تخدم رون ديريكت خميت اون ديفي دونك ساعه الوقت باش تسقم انا سكسنا حاجه وصفرحنا على حاجه لا قراتي دوارين بصح انه هني جا تكنيف قد كربه ولكن اطاسي قوالان كوم كوا سوا فانا صابوتنا سوا لا غالب وكيد النيفو لي كونسيي نس باش تجينا دينيه الهضره متاكي الهضره يقارن كذا القهاوي قارن تكاري الجزائريين كفردان بصح باش يون سلوي تمثيل تمورت الناس لوين تمورت باش دونت مرا سلونا باش هذه هضره اكا سات فاسون سنيفو كي اطاسي اقوه مناشيمي جان مستبونه ديني نادي هضار اكاكي هادي هضار الحلقه سوفري داكي الطريقه كي وكسفرحنا راه خاطر بقى كنا الشريفه راه تمورتنا وكذا تامغنين كرا اما غرسن ولا ريزو سوسيو طرقنا اللي في النيفو ياكي اشيمي النبوض اللي حلاقي على كل حال تلقيت مسات بوسا فادو لا فاسون الهضره المستبونه شمي يختار يعني اولا من برا ها هذا بور باسي الميساج لي زالجيريان ولكن كم كون فهمنا راه دونك الا قد هذه هضره ام نيفو نسنا يمكن دواكي نيفو ودافونا دونك باش نهضر في مسائل ناقصه كودي سيف كايت ما رفيقه مزال ما غناز الساتي سي رفيقه زوفلا كما ما رفيقه مزال Je vous entends très mal. Merci pour l'invitation et je salue toutes les auditrices et auditeurs ainsi que l'équipe del Maghribia. Très bien, تنميتك هذه الكل سيتي زوزن بارون مالو لا صتف ما سامورا بوعلم سامورا زفلك مع عزيزا. الزول سوالين المغاربيه بيان سور الزول يتكاو الحرمه بلا ان شاء الله الدياسبورا اكثر يخدم المغاربيه تنمير سبب كان طربيا تنميرتيك هذه اللي كنا بعد ان شاء الله مس كمال عسد سلمات ذي الداوي سيف جايت ومدانا ذي اللي كنا مس كمال كمازيون وبارون كفال فيسي الجزائر مس في قمزات دوك ذيك يا جماعه يعني لا فورم نهضر لو فون لا فورم لا كونفرنس دو بريس مستبون لا فاسون دي هضر لي مو شوازي هذا سيدي موز مرض قنعنا الجزائري كوم كان ساعه هذا فوي كي كونتر سيتياسيون ساعه هذا فو خاطر نوري لي تيتر كوم كوا سيدي تيتر لي جورنو ولا تصريحات قويه وتصريحات جباره وتبوني هذه هضر يعني سيدي مو غراف هضر يعني تحصل كوم كوا صح ساعه هذا فو كي كونترول لا سيتياسيون. Rebonjour Azul Flaoud. Je vais vous le dire sincèrement et je vais parler avec Nisqan sincèrement. C'est la première fois que je me suis endormi sur ma chaise depuis l'université. Je me suis endormi une fois à l'université de l'amphithéâtre parce que j'ai pas dormi la veille dans un cours. Hier, c'était la première fois que ça m'arrive depuis en train de regarder un discours et de dormir sur ma chaise. Je me suis réveillé une heure après et j'ai constaté que j'avais raté une partie du discours. Donc ça prouve que le discours qawi, le discours khafif. Un discours fort, il est basé sur de vraies déclarations et de vrais arguments. Et un discours fort, il est fait pour convaincre le peuple. Le peuple algérien, je ne pense pas qu'il a été convaincu de quoi que ce soit dans ce discours-là. Ça a été une rencontre entre lui et deux journalistes qui posaient donc les questions en caressant au sens du poil. Les deux journalistes ont parlé de tout, surtout sur le volet Macron.
ont posé toutes les questions possibles, sauf celle du régime militaro-politique. Donc cette fois aussi, ils ont pris le soin de caresser dans le sens du poil. Et en face, M. Tebboune, c'est vrai qu'il a discuté avec un langage peu commun, qui n'est guère présidentiel, mais sans transmettre aucun message fort au peuple algérien, de sorte à le convaincre que l'avenir sera meilleur. Au contraire, nous restons très pessimistes. Nous restons très pessimistes quant à ce qui va arriver sur le plan économique et sur le plan des libertés individuelles et collectives. Très bien. Merci Mourabou Alam. Un commentaire, c'est la forme au moins. M. Tebboune en tant que syndicaliste pour le futur des Khaddam Tmourtna. Est-ce qu'il a parlé des sujets qu'il fallait parler? Est-ce que comme quoi c'était une bonne conférence de presse? ثاني الزوار ضيد قواريك تزوارتني تخدمض باسكو دايني ملي قال لي بغي غاديني كاينين ديجا سقسيه وسقسا شحال تايا باسكو لو انت يغرضيا كان اندثن لي كونسييين سو كومونيكاسيون اولا كي دنيا باسكو تو سي سي لا بريزيدونس لا ريبوبليك لانك كاع عليك ثمورتاكيه كويس لا بلوت انستيتيسيون دو ليتا دونك يسعى لي كونسييين soit ils sont mal informés et mal formés, soit خدمنا s'exprimer. Parce qu'avant الرضا كان تشقاض سلوية تمورت ذات الغاشي باسكو ماشي الكل كان يتزايرين يوارين توارين يير كلية توت comment dirais-je toutes les ambassades bien sûr internationales اللي قلنا الجزائر ils ont suivi ce discours. Moi je l'ai suivi تعيش هذه تمورتاكية باسكو زري غيتسقساين الصباح كي كان يتسقساين لي جورناليست تمورتنا دونك إلا قصر هذا شو قدرون بغينا وبغي غيرها مي هذا هو اللي تقرا اسكو y a-t-il des conseillers en communication au niveau de la présidence de la République tenir d'avoir c'est ce que j'ai pensé ce qu'il regarde mais c'est une rencontre dans une interview et qui n'est pas en direct. C'est vrai que le direct mais une rencontre comme ça diffusée en différé ça a le temps d'examiner ça a le temps d'enعاود parce que ضريان كنا نخدم une émission enregistrée نعاودها ندير حبس ساكنه نعاودها خدمنا سيكسبري je ne sais pas qu'est-ce qu'ils cherchent ces gens-là parce que انت غادي الحلمي تهضر هكا c'est l'Algérie ça y va de l'image de l'Algérie لكن تورينا تاكل الجناس et que je pose la question où sont les conseillers en communication de la présidence de la République c'est simple moi je dis par exemple la forme لو كان دنكينو وستجا غير كي تسيانتورا ما تجا devant un bureau هذا داخل البيرو il sera plus à l'aise je n'ai pas fait de communication j'ai fait des techniques de communication des stages pour un syndicat et tout mais la forme je vois déjà باللي quand même il a qu'à se et puis il faut essayer quand même de refaire à chaque fois le montage à part ma s'exprimer sinon moi pour le discours il n'est pas convaincant il nous a même appelé il a appelé les syndicats algériens à dîner à l'apaisement au calme et tout oui mais il y a des monsieur Hamza oui mais oui de Melmous est-ce qu'il y a quelque chose de concret moi je n'ai pas vu quelque chose de concret qui m'a droit à la télévision il a قد تقنع تمزواروي il a قد تفرح دي الجزائريين كسوي عطيني دا الجزائريين ضاعن j'ai fait mon conseil national le week-end qui كان on était à 45 wilayas oui on était dans l'éducation on dit l'éducation mais ça reflète la société algérienne parce que l'éducation c'est 800 000 أكثر من 100,000 في خدامين أكثر من 10 مليون يقول ذلك قارن لي زيلاب دونك كاين يوث مغليه يوث تيسي قلال قلنا دي الولايات ديال كلها انت اللي رابور غوريا الصفرا حاله لا دي تمعيش لا دي لي مويا ترى بيان ترى انا ثاني كودي مس كمال عيسات داس المال 26 قايت مس كمال عيسات مزود كانت نهضر
la forme de la conférence de presse c'est toujours la même chose avec deux journalistes, c'est toujours en différé, c'est pas en direct, mais cela يتمثل كي يزورن يعني عطاشي قواه في النيفو وسلوين تمور لي بارول شوازي يعني هو اللي يختار باش هذه ساعدتها فراتيسي وقدود الجزائريه يعني عطاشي قواه من شيمي جند دينا ولا النيفو ياسك سي صار النيفو دو سي كونسيي وكي لا غالب وكي نساكم يمدبرنا سي امكن كراس ساب ما ماري فيها بالك اكسبري باش اثر زنا باش مازال عندنا غاس البهدل نزاتي الجزائر وزاك شي تسموني كاش هذا شاركنا مخفف لو نزل في الخارج ما كدينا فتره سمسيتي سهل تعرف الجزائر باش ناكل غير لكن نهضر كي كويت اللي تعرف الجزائر يعني تشوفها يعاني بصير تعرف الجزائر تقدر دير دي كونسيبت شيء ضرب c'est un populisme je pense comme personnage c'est un personnage de communication il n'a pas l'étoffe il n'a pas de charisme اكيد صعب تفلخانه اكيد صعب جدا مي سبلا ديو نعمل سلسله يعني فضري كيك نشفى يشدي اكيد له طريق غادي يمنع كيما لي سي فريك سي مانيير بارلي يعني والشريفه راه كيخلى كي ذاك تنزل تيشفى فين يعني التيب ديميسيون يتساوي دويكاد سي با دي جورناليستيك سون فاس سي دي سوبورتور يصدقوا مي كيسيون يبغيك فرنسا سي با ان اكزرسيس جورناليستيك ماشي وين يقول دي جورناليست دانفستيغاسيون ولا دي جورناليست السقفين بحال الديستابيليتي وكذا سي دي جورناليستين اكن قوانك تاكراكا دوي قال لك دي تسن سقسين يتيكون لي كيستيون سن وسع انت المعنى تيكون يعني دي كيستيون اتوحظهم امشي سنين يمسبون بديك اسميت بالضبط اسميت بالضبط اون ديسمبر البريمي ديسكور تخمط جمع دي معلم في راسنا ونتكلم 900 مليار دينار اسكر تعاودت بالضبط نرد يقول لك قال بريفي يقول معلم هذا وين يرمي الدوله يبدل الحاجه لانه ما تسقفين وما تسقيه ايش يقدر ما يغلط في الاسر الوحيد لا يبدل السياسه باسكو رايو يتنيك سوار السياسه تجدد يتكمل السياسه تقليد يعني يقلانو قبل في العيكوس سقسنا باسكو n'a pas eu en face des journalistes تسقسي في لي كونتراديكسيون امي جا سقسات دوفان لي يعني فرنسا نوزع افريقيا في فرنسا اكيد يوجد سنين يسبليك الجزائر تخسر 250 مليار دولار في 17 سنه هي لي زاكور داسوسياسيون افيك لونيون اوروبيان تفخر من تخسر الجزائر تسكرين لان اباس الجزائر قفلت باسكو لا كونكورونس اي ديلويال دونك سكي سين لي زيكزومبل يعني هما جورناليستيك تبع التستاتيك تبع الشغل هذاك اتسقف دونك حتى سور لا فورم je pense qu'il y a une expression très médiocre على كل حال maintenant dans le fond par rapport aux journalistes انتوا اختاروا حسب وين جاني امشي يفقرون يكسلوا في الشتاء طربيا مس سيدنا قيم كنت دوغلا غوك دانا تنكودي سيلزام كيدنا مس كمال الشيخ كمال قمازي لما غنسي ذي وكافان الفيسي كمال قمازي السلام عليكم مرحبا بك السلام عليكم ورحمه الله وبركاته. تحية لك الأستاذ سليم ولجميع الضيوف الكرام والمشاهدين الكرام. أزول الرحمن شيخ كمال يعطيك الصحة مثل راسك كودي شيخ كمال يعني دائما زود كان فيه انتقادات كثيرة من طرف النشطاء ماش نتكلموا على محتوى الندوة هذه ربما تكون فيها الأيام الجاية ولكن خلينا نتكلموا على شكل الندوة هذه وطريقة واختيار الألفاظ والكلمات. واش رايك يعني في انتقاد البعض يقول أن الاختيار الكلمات لم يكن موفق وكان فيه استعمال ألفاظ الشارعة تاع القهوة ماشي تاع رئيس يمثل الجزائر كأكبر بلد في إفريقيا ويمثل أكثر من 42 مليون جزائري. أنت واش رايك؟ نعم على كل حال يعني هذا طبعا ليس اللقاء الأول وهذا واحد من اللقاءات الدورية وطبعا من ناحية الشكل أنه ماهوش لقاء مباشر يعني هو في الحقيقة راه مسجل وإحنا نعرف أنه هذه اللقاءات المسجلة تعودنا على الأسئلة المحضرة مسبقا
طبعا حتى الإجابات تكون معدة يعني يعني عنده الوقت باش يقدم يعني اللقاءات الأجوبة مسبقا. وهذا في الحقيقة يعني احنا لما ننظر من ناحية الشكل أنه من المفروض يكون الخطاب مباشر ويكون المواضيع، لأن احنا نعرف أن المشكلة في الجزائر هي مشكلة سياسية. هناك أزمة الشرعية، أزمة المسار، هذا ابتداء من 12/12 يعني من مجيء الرئيس إلى الانتخابات تاع الاستفتاء على الدستور، إلى الانتخابات التشريعية الماضية، والشعب الجزائري قاطع هذا الانتخابات يعني في الحقيقة. وهذا في الحقيقة يشكل أزمة، هذا هو المشكل الرئيسي والمشكل الأساسي، بالإضافة إلى الجو الذي تعيش فيه الجزائر، جو الاعتقالات، جو حتى في وقت بوتفليقة كانت الناس تكتب يعني في مواقع التواصل الاجتماعي، تكتب في الفيسبوك، تكتب يعني وتعبر بكل حرية. كان هناك مضايقات ولكن ليس بهذا الشكل الرهيب، بهذا الشكل يعني اللي يخلي يعني حرية التعبير تراجع إلى الوراء بل تنعدم، يعني ولات مفقودة. بالنسبة للأسلوب كما تفضلت يعني في الحقيقة عبارة عن أسلوب شعبوي، يعني كأنه كلام عام تاع واحد بسيط هكذا يتكلم عن الناس يعني في الشارع، لا يرقى إلى هذاك المستوى تاع رؤساء الجمهوريات كما نراه يعني في العالم، حتى في الجزائر. يعني كان واحد الوقت سواء اتفقنا معهم أو اختلفنا معهم، كان بومدين يلقي الخطابات أو بوتفليقة أو كذا، كان هناك أسلوب مستوى معين يعني في الخطاب. لكن مع الأسف يعني رغم أنه اللقاء غير مباشر يعني راه مسجل، ولكن مع ذلك نشوف هذا المستوى والعبارات. هذا هو الشيخ كمال، هذا هو ربما تساؤل بعض الجزائريين. يقولنا حتى الضيوف الكرام قالوا ان ما دام هو مسجل ماشي مباشر، يعني كان عندهم الوقت باش يصحوا اذا كان في اخطاء ربما يعاودوا، لكن ما خلوه بهذا الاسلوب. وصل حتى بعض النقاد وبعض النشطاء يقولون ربما فيه تعمد، يعني باش يبينوا هذا المستوى يبينوا مستوى الرئيس امام الشعب الجزائري. ما باش واش رايك في هذه القضيه؟ نعم، انا قلت انه سواء من ناحيه المحتوى هناك مواضيع اساسيه ومهمه يحتاج اليها الشعب الجزائري فيما يتعلق يعني بالجانب السياسي. المشكل الاساسي وخاصه ان النظام راه رايح الى انتخابات اخرى، والمتوقع انه سوف تقاطع يعني مره اخرى لانه لم تحل المشكله السياسيه. يضاف الى هذا المشكل تاع المستوى الخطاب الذي المفروض يليق ب يكون ارفع من هذا، يليق بدوله مثل الجزائر. وهذا في الحقيقه يطرح علامات استفهام يعني في الحقيقه يعني كيف يترك الامر بهذا الشكل. اكيد ان هناك يعني المشكل مطروح يعني ربما صحيح. يعني التساؤل مشروع يعني. نعم لا شك يعني التساؤل مشروع. هل هذا هو المستوى ام هل هذا امر ربما مقصود مدبر؟ يعني لانه رئاسه الجمهوريه فيها مستشارين، فيها ناس، فيها كذا يعني بالحقيقه اللي ممكن يعدل هذا الامر. جيد، خلينا نقيمك من فضلك الشيخ كمال لو تبقى معي دوك نولي لك هيك مرافق مزارات دوغالا كي ليزيكزومبل يعني نولي وقاعد ونك مام التيتر انك راد التيتر ايدي نماس تبونك قانك قسما بالله اللي نحكموا ماني طالقوا ويندم على النهار اللي زاد فيه وكذا ولا سلوين تمورتا في لي سبيكيلاتور اسنسل دابور مرات دوغالا غوري بالاضافه الى المضاربه. هناك سيدي الرئيس لوبيات سياسيه وراء المضاربه. اكيد سبحان الله، دي امور منظمه وقسما بالله العلي اللي نحكموا من يطالب مهما كان يندم على النهار اللي زاد فيه. اذا كان 30 سنه ما تكفيش نفوت الاعدام كاش مشكل. عندهم امتداد داخل الاداره؟ عندهم امتداد ضعف، راكم عارفين بلادكم
عارفينها كيما نعرفها أنا. والله سي رفيق سنة هذا ظالم كجيم بون quand utiliser les mots américains, c'est pour passer le message à tous les Algériens, c'est logique, c'est bien. Il a quand même, il y a d'autres façons de menacer les spéculateurs. Il a le قانون فوق الجميع يعني. وزارك شنو تسمونيني؟ Les spéculateurs en Algérie, ils sont tels qu'ils sont parce qu'au fin d'une pépinière d'absence de loi et d'absence d'institutions à réguler le marché algérien. Donc, c'est vrai qu'on est contre cette pratique, mais la cause première, c'est l'absence de l'État dans tous les domaines. L'Algérie est un gros gruyère. Ils l'ont trouvé partout. Partout avec les عند ثروحات وتفتر les mécanismes de contrôle وتفتر les mécanismes de régulation. Nous sommes un pays qui est pauvre de mécanismes de contrôle et de régulation sérieux. Donc ما هذه اللي هضري داك اللي نحكموا سي با كي نقطعوا نحكم عليه بالاعدام. Je suis désolé, ce n'est ni un langage ni la solution. La solution elle est dans les mécanismes et les organismes de contrôle. Il y a un deuxième volet dans son discours où il lui pose la question sur la récupération de l'argent qui est dans le marché parallèle. Il est allé à dire que nous n'allons pas changer de monnaie parce qu'il risque d'avoir des chaînes. Alors qu'il y a d'autres solutions. C'est vraiment grave. C'est-à-dire, d'un côté, je dis que je ne change pas de monnaie pour éviter les chaînes devant les banques. Et d'un autre côté, des spéculateurs, si je t'attrape, tu meurs ou tu es carrément à 30 ans de prison. Ce n'est pas un langage, ce n'est ni le langage qu'il faut, ni la solution qu'il faut. Si nous voulons mettre fin aux spéculations, il faut avoir des circuits de commercialisation fiables et avoir des mécanismes de contrôle et de suivi de ces circuits-là. C'est tout. C'est une responsabilité qui incombe à l'État, aux hautes autorités de l'État. Ils sont défaillants depuis l'indépendance sur ce sujet et ils en parlent maintenant comme s'ils venaient de le découvrir ou de le savoir. Ce qui est un gros mensonge à ma connaissance. طيب مسا مرحبا على ان طونك سانديكاليست زان سبيكولاتور كي لا سبيكولاسيون خدمه خسار ضرطاس الجزائريين بصح مش كتسلط كي قال والله نحكموا ما نطلقوا وسي متكفله 30 سنه تكونداني امور يعني سي كوم سي نسال الجوج نسال البروكورور نسال يعني وزغار اسك شي طوا سي نورمال ولا ما جات ديني وسلواسلا مثلا مزال Ben voilà, d'abord c'est très grave ce qu'il dit là, parce que ça veut dire, d'un côté, des fois il m'a posé la question, les détenus d'opinion, la politique, et qui moi j'interfère pas que je me rends de la justice. Mais après, quand là, c'est une spéculateur, là il dit qu'il est il humanise المقصود الإعدام. لكن الإعدام d'abord l'Algérie a ratifié les conventions internationales. Pour le moment, je pense qu'ils l'ont pas annulé. Donc, il n'y a pas eu abrogation de cette loi. Et en tant que président, il faut des fois retenir un petit peu ses émotions. Parce que c'est pas lui. Il doit se placer au-dessus de tous et de toutes et de tout. Alors, il est président. Mais tu ne sais rien je ne peux pas contrarier ce qu'avait dit M. Hamza Turan. Et c'est vrai. C'est pas à lui de dire il y a des structures de l'État, des institutions de l'État qu'il faut renforcer, qu'il faut contrôler, qu'il faut des fois l'erreur il a quand il sujet. Parce qu'il a quand même le ministre du Commerce, c'est son rôle. Ce n'est même pas un président de déclarer ça. Il n'est que dans une semaine, il faut faire cette équipe. هاد صعوب الأطراس ما تفوقوش طيفية سي لو زينرمان تاع بوطكيوان رمي سوات. On est là 2 ans, قريب 2 ans, rien n'a été fait et nous allons revivre dans le problème avec et le même ministre il est reconduit. Donc moi je pense que quand on est président, quand on représente une structure ou une organisation, il faut savoir retenir ces émotions
باسكو درنا ضوارد انا ديري التسويد شو تقارن درنا في ليستوار في القارص اللي المساهمه في كونسيي il pouvait bien couper عندك هنا في يستخدر ديال الامير عبد القادر جورج واشنطن دونك ولا قرا pourquoi là je ne sais pas s'il n'y a pas d'historien là oui c'est pas si روحوا جوجل ترك كلش لان كي وهمه دونك لا سبيكولاسيون في السيسي لا سبيكولاسيون دي ليتا ديجا اسمايك تاكي مليار سميت ساكنو سنه عندنا يتاوين العصابه قارن مي مازال تاوينا في لي بونك سي دي ميليي دو مليون دو دينار دي فوتني تسرانا راكويا ما خدامه من كل ما نستوثر داك ولا شي شرطيات لي سبيكولاتور بانون اثنين بردان بانون l'évasion fiscale c'est il y a un état il y a des gens qui sont formés pour ça et dernier sort de réguler les prix هكاكيا من نثنيه اسماء قال فراني تبرك وامان اسماء الامكانيات دينا لي ستركتور كينا لي انستيتيسيون كي ne font pas leur travail c'est très facile زميرا الزرق هي ينزل الزيت باغ اكزومبل ديك مورتاكيا ذا السكر ذا البطاطا ما دفع ديال الفيرما زرود كيا نيمبورت كوا زميرا نخدم لاطراس يسهل هذا اللي مارشي دو كو Et non, qu'à aller voir là-bas avec les Israéliens qui sont censés faire ça, comme dans tous les pays du monde. Ou les chercher de le faire. Carnek Maglus Sindara à Tirsla Barnous, ou les amis, ou les cousinini. Donc, dire des choses doit se placer au-dessus de ça. Mais oui, il y a les conseillers. Et vous allez regarder, c'est fait exprès, peut-être, c'est fait exprès. Non, c'est l'Algérie. Malheureusement كلي غاضا الحال باسكو هاك دينير باش تفهم السيك جويي قاعدين وين 2020 bah l'exclusivité a été donnée à France 24 avec un journaliste يروح دوريو قادرة يزرا ديو غالير مورتيس il était plus à l'aise il y a eu des questions plus courageuses il y a eu des réponses mais ذاك يترون كلي à chaque fois دايرين خدام با اون افون دو با اون arrière l'Algérie je peux dire qu'elle mérite beaucoup mieux que ça. Très bien. مثل كما ليست يعني اولا فهمت يعني سلاد لا فيديو مثلا تبون ميدا في سبيكولاتور سلازيت مثلا يعني كومون تاش سقساني قلان سورتو لي زاكوزاسيون كي كنا غادو تاع 30 سنه انا وين نحكموا والله ما نطلقوا يعني سيدي زي غير شي نمت والله ماشي وقال لك ماشي الهضور يونس تاون تموت قال الهضور كوفريد وقال لك خدمه هكاكا وقال لي ستو تموت معك تاع نوتبريز تنادى اكيد هنا ما سامزاناني واسكلينا ينعيش هي دي ميكانيزم الميكانيزم من زوك تموتنا اسي مسيو تبوشيش اخدم السيستم دو فاكتوراسيون اون فا فاكتوري اون فا باي بار شاك خاطر تموتنا دوي قال لك يبدا السيستم سي لي جون كي راماس لاجون يتاوني يدير من الدوله زنوزو سيدير من الدوله بس مساسات كيقال لي دي لوبي بيتيت يدي لوبي اوسي فوركوس زمرنا راه بالك سي دي ميساج كي لونس بور كوم ماشي وحدي فاسني وشدن يعني خاطي واكيا لي لوبي مقابل الريغلمونطاسيون مقابل يعني يفو ميتر اقراو ساعه موسنا الجزائر c'est l'un des rares pays au monde en Iran. Les impôts, ils distribuent dans le mouchoir. Même l'impôt sur les bénéfices, les pièces, France est à 30-50%, qui est à 17%. L'énergie, il est à 24%. Il n'y a pas de facturation. Il se met sans comptabilité, sans facture. Alors que normalement, les grossistes avaient sa facture, elle est subventionnée. Ils tiennent des griven, donc l'informel, c'est l'État qui nourrit. Tout ça, parce que parce que c'est faire une bourgeoisie qui مستوى يحرك العصابة ديزيد فور l'informel وتسير كل النظام. Donc, il y a des moyens normaux de régulation. Il faut que l'État fasse des coopératives agricoles. تراك لي زاك البطاطا اسير زاك بالعباس ويخوات جار البطاطا تاع ديك السلف السقف 10000
il faut faire des chambres froides. هذا نخمم des chambres froides partout. تونس تخدم سنين على المناقية. اش تشوف على البطاطا وكسمنا parce qu'il y a un problème l'État n'est pas organisé pour contrôler. Elle est organisée pour distribuer يزرمن يشرمدن يتخلصوا بالزوالين. خاطر مش هنا نكوفري جبال. أنا وين كوفري يا عجبة؟ أنا وين كوفري؟ أنا نوع نساء وتسمتا. أنا نوع الشعب فادي من دخان تسمتا. أنت يلحق لا يغرم. يقول لك هذيك الحقنا لين هذا العصابة بأكملها. يقول لك هذاك فرمي صوردين يخدم الشغل ذاك يقول لك هذاك يتبدل. Les députés, elle a pas les députés, la prochaine كان تكتا جاتا معدة الإلكسيون يكشف في الهند في بنكرينا إلا كان يقول مين يقدر بصحراء أنا كيف تكون أنا شعبي تكون ديك هذيك التورة النظام تورة كتكمل السيستم ديك هذاك يكتكمل دونك كما تطبق un contrôle sur les richesses. Normalement, il y a un système de facturation en Algérie. Partout, on ne paye pas en liquide, on paye en chèque. C'est une obligation. وين يوغين صح أستني ودي الشيك جا الحبس. أشيمية خاطر القانون يقاتل الشيك. أنت تخلصنا لا تيفا. لا تيفا تخلص دكنيا. Donc, le dire, c'est qu'on est affaire à une économie de bazar. C'est qui مقاومة d'économie de bazar كرا يتكمل أكل هذول يسسقين وسعنا المعنى الناس عمورة يصالحة إياك وكذا ماشي الهضورة دينية أكل مدن هاتيني غاغن هادي وينك من حاجة صيد خاتمة ماشي الحبس إلا كان في حاجة الحبس كموتاكيا ماشي الحبس رقم تلوفا أنت رجل ما تبني الاقتصاد الوطني أنت ما تبني كنترول ناسيونال وتخلص الحبس ويتغيرون هادي التبايس يقول أتغير الحبس وين حماك كي تغير الحبس وين يغلب لا السيستم تغيروا لها وين يقال كي خمس وطن موت لا خمس الحاجه تغيروا لها خاطيه اي وين كذا كيفاش الحبس ماشي الحل بور ليكونومي ماشي الحل كفردي ماشي وكتريكريت avec une organisation, avec un transparent, avec un temps, avec une médias, le changement de monnaie est une possibilité. Est une possibilité réelle. Parce que soit que tu récupères un deuxième, كلش. Très bien. C'est pas écrit. بهذا اللغة المصلح ذي كان نورمالمون بسكناك تموت كي لي كونكريني في ليكونومي سي لا ليفيت دي سيكريت بانكار انك تفت السرية في ريمان في العملك يخمن ذاكال في ماشيني طوموبيلات ما في ريمان انك تفت السرية ويسعن 10% لا تيبان سواء كان كسر العصابة باسكو العصابة ماشي 10% كان الحبس العصابة سي دي ميليك تموتنا هذا هو سبب لوفيت السيكري بانكار الوكيل قرخ مريم ما يبغى فيني شيء هذا نبين كيف العصابه تنيدت طيب تنمير كمال عيسات سلمان السداوسي في تنمير ديمقراطيه كما شيخ كمال كما نقولوا لك يعني خلينا نسمع بعض اللقطات من لقاء البارح هذا كلام طرح يعني سؤال طرح لتبون حول حفتر وموقف حفتر وتهديدات حفتر للجزائر خلينا نسمع رد فعله ماذا عن حفتر سيد الرئيس؟ ما نشخص في الامور انا حفتر يتكلفوا ليبيا يتكلفوا به الليبيين انا ما عندي يريد الترشح للرئاسيات لك شغله الا كان قابلينه الليبيين اش دير له؟ تهديدات تعود للجزائر ترك روح فوت روح وهدد الجزائر تك والله لا ما صح على كل حال ما بلشش المعنى تاعو بصح يعني الشيخ كامل قمازي هذا اقل هذا سياسه دوليه وربما حب يوصل رساله لحفتر ويوصل للبلدان الاخرى بصح تك ربما رساله هذيك صعب باش توصل له. على كل حال يعني هذا اسلوب يعني تستعمله العامه ولكن نحن كما قلت في البدايه هذه رئاسة الجمهورية يعني أعلى المؤسسات يعني في الدولة الجزائرية وهذا الخطاب لا شك يعني تستمع إليه الشعوب والدول ويعني من المفروض يمثل المستوى عظمة الجزائر وعظمة الشعب الجزائري. مع الأسف
يعني لأن المشكل في حد ذاته هو يتعلق يعني بالمؤسسات. انتم لما كان الإخوة قبلي يتكلمون على الموضوع الاقتصادي أو على عقوبة المضاربين، يعني هناك من المفروض فصل بين السلطات. يعني من المفروض المؤسسة التشريعية إذا كانت حقيقة لدينا مؤسسة تشريعية، يعني المجلس الشعبي الوطني ولا مجلس الأمة يكون محترم ومنتخب شعبيا هو الذي يصدر التشريعات، و يعني هذه الأمور ترجع للشعب الجزائري ولممثلي الشعب الجزائري. وكذلك تكون هناك العدالة مستقلة، عدالة حرة، ليست عدالة التليفون هي التي تقرر في مصير أمثال هؤلاء. لكن من خلال هذا الخطاب نجد أن يعني الأمور كلها بيد جهة واحدة يعني. وهذا في الحقيقة خطاب يعني قديم. احنا شفنا حتى في وقت في بداية التسعينيات خالد بن الزار لما صرح قال أنه وقف المسار الانتخابي اتخذناه هنا في هذا الصالون يعني، ويشير بيده إلى الصالون تاع البيت نتاعو. فهناك تغييب للشعب الجزائري، احتقار للشعب الجزائري وتغييب لمؤسسات الدولة، للمؤسسات التي تمثل الشعب الجزائري. وهذه شفناها حتى في بداية التسعينيات يعني لما خرج الشعب الجزائري في 5 أكتوبر، ويعني كان هناك مسار تاع إصلاحات، مسار تاع تعددية سياسية وتعددية يعني الإعلامية ونقابية، وكان هناك حتى في الجانب الاقتصادي بداية الإصلاحات. ولكن جاء توقيف المسار الانتخابي الذي حطم كل شيء، حطم كل مؤسسات الدولة، وهو الذي منذ ذلك الوقت شجع الانفورمال وشجع عدم الشفافية نتاع الاقتصاد. ما عندناش اقتصاد شفاف، والنظام بنكي يعني قوي ولا نظام يعني مالي، وهذا ما ادى الى الانهيار. يعني بقت الامور بهذا الشكل نتاع الهروب الى الامام حتى وصلنا الى الافلاس، حتى وصلنا الى ان صحيح. شركه الاير الجيري الطيران يعني تعلن تدهور حالتها والذهاب الى الافلاس وما الى ذلك. يعني عدم يعني هذه سياسه الهروب الى الامام، التهرب من الشعب الجزائري، من اعطاء الكلمه للشعب الجزائري، من حل المشكل الحقيقي اللي هو المشكل السياسي، يخلينا في هذا المستوى وفي هذا الوضع وفي هذا صحيح. شيخ كمال قمازي، واش رايك في هذا؟ البعض لاحظ ان فيه كانت فيه سياسه اتهام لاي مشكل الان في الجزائر فيه المسؤولين يخرجوا علينا ويقولون أن فيه عصابات وأن فيه أيادي خارجية أو أيادي داخلية وأن فيه لوبيات. شفناها مع المضاربة وشفناها حتى لحد الأيادي هذه التخريبية حتى وصلت إلى أرضيات ملعب شاكر، يقول أن فيه عصابة وراء هذه الأمور. يعني كيفاش تشوف أنت هذه السياسة؟ هل هي عبارة عن تهرب عن المسؤولية؟ الآن ما نسوش أن تبون حوالي 2 وهو على رأس الجزائر، أو حقيقة فيه لوبيات خارجة عن القانون وخارجة عن السيطرة؟ هو على كل حال يعني هذه اللوبيات، احنا في عهد بوتفليقة كان الكلام على اليد الخارجية يعني اتهام العمل الخارج وناس مخربين وكذا، ولكن في حقيقة الأمر ظهروا أن المخربين كانوا داخل النظام. يعني شفنا أنه رؤساء الحكومات والوزراء والمسؤولين سواء في كل مؤسسات الدولة كانوا يعني هم اللي كانوا أصل الفساد وأصل الخراب، وكانوا في كلوب دفاع ومحميين من الدولة. يعني ظهر أنه العصابة كانت في داخل الدولة وليس في الخارج. وهذا قد يكون حقيقة للجزائر أعداء، ولكن موش كل مرة نعلق يعني الفشل كما قلت يعني حتى الأرضية تاع الملعب وهذا الرداءة على يعني اليد الخارجية. وهذا خطاب قديم ومعروف عند كل الشعوب، عفوا الدول المتخلفة دائما تحمل المسؤوليات للوهم هكذا، لوهم خارجي، لبعبع خارجي يريد أن يعرقل ويتسلط على الشعب وعلى الدولة. في الحقيقة هذه الطريقة
تاع الهروب الى الامام، عدم الذهاب الى الحل الحقيقي الذي هو اشراك جميع الشعب، لان الشعب راهو منسحب، وهذا الانسحاب تاع الشعب وعدم مشاركته لا يزيد الدولة إلا إفلاس. لا يمكن أي مشكلة، سواء مشكلة البطالة أو مشكلة غلاء المعيشة أو تدهور القدرة الشرائية أو المشكلة تاع الصناعة ولا تاع الفلاحة ولا تاع أي مشكل من المشاكل لا يمكن أن يحل في غياب الشعب الجزائري، في تغييب الشعب الجزائري، في قمع الشعب الجزائري، في قمع الحريات، في معاقبة كل صوت حر يتكلم وينتقد أو يقول رأي مخالف أو يقول يعني فكر مخالف لما يسعى إليه النظام. لابد من الكف عن هذا، لأن الكلام على هيبة الدولة، هيبة الدولة لا تأتي بالقمع أو بالترهيب أو بالسجون، وإنما تأتي بإعطاء الحريات للجميع، بإعطاء الفسحة للجميع، للمشاركة للجميع. بارك الله فيك الشيخ كمال قمازي. هذا مغناس دي وكيفن في سيل زيرتان ميرتم قرات الشيخ كمال رفيقة مزارة دوغالا كيك معزي زين في تمثال تاكي لي كاستيون ولا تاسيك ولا كوم كوا مالغري مطاوي يعني نورمالمون قال يتوسن يعني كوم كوا ساعات مغني بالك مخالفة خالفت شو هذا فو بصح بونتي دير اللي غادي يهضروا كذو دافو او كذا يكتبون ولي كاستيون اطاس لي كاستيون قراحنا كون ندي نانارا باغ اكزومبل دي تونيا كما زالت هنا تاونا الحبس وندي نانا ولا تدا تاونا الحبس كشي صغير اطاسيبون اديف غايت كشي يعني مكثوره تمثال تاكياسك لي فري كيستيون نون با ايتي بوزي. Aucune vraie question n'a été posée, aucune question pertinente n'a été posée. Surtout la construction d'un pays, la construction de la confiance entre un État fort et son peuple, ça commence par les libertés individuelles et collectives des gens. Ça commence par les droits des citoyens et par leurs obligations aussi. Je citerai un exemple. Mon ami et mon frère et mon compatriote et notre compatriote à tous, Ami Zahir Moulaoui, qui est à son 7e jour de garde à vue, donc au commissariat central de Béjaïa. Il a été arrêté le 5 octobre dernier pour avoir été dehors. Le 5 octobre, on est censé être libre dans notre pays. Il est à son 7e jour de garde à vue arbitraire et d'interrogatoire interminable. Est-ce qu'ils le prennent pour un terroriste ou je ne sais pas moi. On ne fait pas ça à un citoyen modèle. Ami Zahir Moulaoui, quand il s'est rallié au peuple en 2019, avec sa tenue de policier, il criait, il scandait le slogan Shorta ou Shab Khawa Khawa. Il avait, au contraire, il avait transmis un message de fraternité entre cette institution de la police et le Shab. C'est une punition, c'est une punition, c'est une vengeance, c'est carrément une vengeance. Notre système sécuritaire et judiciaire est en train de se venger de tous les éléments actifs de la révolution pacifique et d'une manière anormale. Ami Zahir Moulaoui, il est diabétique, il est insulinodépendant, il souffre d'un pied diabétique. Le soir, il souffre atrocement de douleur. ويزمر يقيم يبد بزاف ويزمر يقيم ستغيميت بزاف ويزمر يقيم يطلق بزاف. Je le connais personnellement, je connais toute sa famille et je sais comment il souffre de ces maladies اثن كسيلو اللي تنتقرا المطلق القاعي غرضاين تعلم ميكل quelles sont les conditions de garde à vue et jusqu'au jour d'aujourd'hui il n'a ni été présenté et il n'a ni été libéré. Sa place est dehors avec sa famille. Et ainsi, bien sûr, que tous les autres détenus d'opinion. Mais cet ex-policier, l'affaire de cet ex-policier me tient beaucoup à cœur parce qu'on ne devrait pas le lâcher. Le peuple algérien ne devrait pas le lâcher. Les activistes ne devraient pas le lâcher. Même ses collègues de la police ne devraient pas le lâcher. Plusieurs fois, moi et lui,
pendant donc ces 2 dernières années, on est habitué à faire au moins 1 heure de marche à pied ensemble chaque jour et à discuter de tout et au rien. Il n'y a pas une journée où une quinzaine de policiers, policiers, le problème, il va être présenté pour le soutenir. On s'est retrouvé à 10 personnes. Donc, quelque part, je pense sérieusement que les détenus d'opinion sont en train d'être lâchés et c'est vraiment dommage. Et j'aurais souhaité que les journalistes d'hier, s'ils étaient vraiment des journalistes patriotes, compétents et libres dans leur droit à l'expression, ils auraient posé ce genre de questions pertinentes. Ils auraient posé aussi des questions sur l'économie, des questions chiffrées et bien sensées, pas des questions vagues pour avoir à la fin des réponses en discours de la rue ou de café. Absolument. Mais Amour Abou Alem, تحس لكم كايا les questions ils n'ont pas été posées par les 2 journalistes que c'est ils ont trié مزمدنا les questions باش تحرجنا راه شدنا الشين. Oui, يقيني قارد سترومي سيتي سكري دو بوليشيناج مدينا كزران بليك لاقي غورنا لي جورناليست دينا لا كرا مساكيت وي سون با ليبر دو لور موفمون ميم في الخدمه ولا مدا شو كزران رابح كراش ان شاء الله الحمد لله هكا ديسي لا اون سيمين دي فادي الحبس مي يتوحبس باسكو يخدم الخدمه يناس الى رابورتي ان ايفينمون يطرى حاجه سيتي كان يورد يبي السوا كورن ديال الحبس روح السوا كورن سورسيا او ليو دات ريابيليتي الوغ كو ميم القانون تمورتنا يقرب لي كاين جورناليست نو دوا جامي اتر كونداني بور سي زيكري la criminalisation du journalisme. Malheureusement, il est là, il s'aide, on met quand on parle de journalistes, اثنين خدموا الخدمه شغل سي فونكسيونير مساكين باسكو الا قد نهارهم لا الوالدين خاطئين مالغري يعني تسالوا لي جورنو باسكو يا لو ريداكتور اون شيف كي ديريير فهمتي تاكي لا يونو جورناليست هكا فوالا قرناسن اون فو باس با نونا اون نساع الدايره اين يغتسالوا بوسي عجيب راه كي تيدينا الشافيس الريداكتور اون شيف كنت تاع الدار الا اسي عجبي الشافيس الشاف ناس اللي عجب غير الشافنيش وتاوي. Donc le dilemme il est là, les journalistes algériens, beaucoup souffrent مساكين باسكو تورا غنتعسن كيما نسد لكن نتعسن كلي بريت نربحنا قرانا بيد نتقضى كرفتنا اون جوستيس اتديفوندي لالجيري ماشي اتديفوندي لالجيري ضفتي مانيك ديفون ديفوندي ليكول الجيريان وفيها ديمينيو ديفون لو جوج الميرني يخدم تسكسو داخل لا كلاس يسنو زايد اي تو مازال يدمر ويزمر ديفيد وديوغال اللي جوجيني واش دخلك دونك دايما غاشيان فرما نهضر كالتي جورنال لي الجيريان وغادي نتكوكرون تو سامبلومون باسكو cette justice-là que nous souhaitons vraiment attirer indépendante, malheureusement, mais pour c'est tout autre chose. Moi, je veux dire l'expérience. Dans cette affaire-là, je vais la citer, parce que je me vois la justice, je l'ai sollicité, c'est normal, qu'est-ce que je vais faire? Eh bien, je vais dire, un ministre aussi et un petit procureur. Ça va? T'as quitté j'ai des témoins, des ministères. Donc, ces journalistes, même moi j'ai refusé d'être interviewé par certains de ces journalistes-là. Moi, ils ne m'étonnent pas quand je les vois derrière. Parce que c'est sourdien. C'est la publicité. كيران يجرنا تنفيرمين تنفيرمين اكنيس الخدمه لي تيليفزيون بريفي نكي روحها لو 5 اكتوبر لي دون شين ناسيونال دو راديو لي جورناليست قريت تلاقى توهيد قال تلاقى اي بورتون جو نديزي ريان دو غرافنا جو ديفوندي لي انسينيون لو بوفوار داشات دي انسينيون مي دي فريمون تقصير العاليتين باسكو il ne risque rien. Mais il y a des choses aussi que ça a des c'est la réalité, c'est que la réalité, malheureusement, si il y a des lobbies et tout,
بور تكسر يعني اللوبي بليتو لا قرا نهضر لوبي سي با دي لوبي هادي ديريكت l'Algérie est gangrénée par la corruption. C'est la corruption يظلم مال ومن بعد تشد لنا لي لوبي اسمرا الصعود une légitimité populaire. لو كانت صعود légitimité اين يضرونا في سبيكولاسيون هكا الغاشيه غتفغنا برا نوثنا يثرونا بروبليم هكا مي مالوروزمون وزمر راه موبيليزي الغاشيه باسكو il faut une légitimité السي كيدير مير de l'Ouali, le ministre, n'importe. Il n'a pas de légitimité. Les gens, ils sont nommés, désignés. Même les meilleurs. Le meilleur, Wallah, موفغانا راه ما توارتش دير فيه. تاكي تمثل تاكي مس مرة قدام تهضر في الميور بيسكا قرانا الحالي زيليكسيون كي اش بدنا تقول ولا كي قالنا تصلي بارتو فنارا هذا عمرا لي ليستنس تو فنارا انو دي بريزونتينو فنارا دي كونديدا. Oui, Fenera, parce que la Guinée, c'est le produit de leur politique, de leur médiocrité. Nous sommes déjà le pouvoir. Je suis, au moment où je te parle, je vous parle, je suis le doyen des élus d'ACFA, tout en des listes indépendantes. Je sais de quoi je parle, on se connaît hier pour lire. Nous dans la clandestinité. يساد اكيد هناك تاع باسيس كلها يساد لوفرتور démocratique il y a création de partis tout nous men c'est des idiots de certains نروح غرسن نكشم مي هو راه تنخدم نكثر لا فلان مي كينا نيتي وانا ديميسيونير انا لا فلان يخدم كثر وكا دونك eux-mêmes ces partis là يخبر توالم دا شوك دارون تورا زي مش صوتنا راه ادا تخدم انت ليست روحنا تحوتن ماشي مي الساعه وقبل ياك سي دو بار لا فوت دو سيرتان بارتي يديوغا لا فلان دو لا رندي ني قارون 90 91 اكليسينا بن شريف وينو بارتي ني البي ان اس دي يليس قلعوهم كي البصل يفرتق الرويس توقع عاد مي اسمي بارتي كي لو ريبرودويز لا ميم بوليتيك كو لو بارتي يونيك كو لا فلان باسكو طاسي قلان لا فلان وغاديكش من نسبن زعما دي بارتي ديمقراطيك ودفورمينا راه اي غير دفورمينا راه يمكنوا وتصدر غير يسمعوا النوع هاد كرا لي شيف دو بارتي وكين ادفورمين ادهجين ويدار قبل لا يوكا باسكو يوكا كاديس باسكو يتخبي ما فوق برلين كسكريه هذه السوسه تبلاد لي ليجيستراتيف 2017 وين ترى ثاني فاكيو كابر وتصدر غانا كي ولد السي ولا كشي تخدم تسرتي ادني قريبه 25 دوبي 90 تخدم ضا تسرتي كي واد السيور سينديكاليست اي تقارض في كي دي زيليمون ديال الولايه ايوا كنا تخبل لي ليست ويصورا دونك لو فيداكي بوليتيك نسلحق لا فوتنسن نوتنيا ويني وراني كومبيتونس داخل بارتي اتسوفغاد لا كوريبسيون داغ جاسيم سكو جو دي جي دي دوسي في الميور ناوي كيف غايتشفى من الميور هذه اليوم يزمير هذه خلص تريشيتيني يا الوستانه كي لا كرا دوالات بغانا دوال الا ذا الشيخ يزمير هذه خلص تريشيتي بخابي يعدد المير يوغي خامن كيف ويوغي كيف سكون ويوغي دي وارات وهذه الاسبان وهذه الاسبان دونك الغاشي سون با بال يما تورينا كنيا الغاشي يروح نبورسو السير ديال ميم لو نيفو نهضر تكليف في النيفو تورا ان ولا الديسكور ديال مي ما تجي كي ديالنا بدوي غاسبيك لا مينيستر لانتيريور en 2017 après les élections les locales à PCA il a déclaré en conférence de presse il est 75% le mieux regardé ils ont un niveau du primaire qui خدمه يسلو السنه ديال الكاي دي شارج ابسوليمون طيب على كل حال ساعه مورا ان شاء الله ديس الوقت ان شاء الله روسنا قاد نغالر تمثالنا كيما صار في قمزله اولا في تمثال تاكي علاش مادام انا هضرت في النيفو وذافو اللي فيه ان كونفرنس براسام تاكي بارابور رو قدود يعني نسلا لي زانفورماسيون كي كوم كاطاسي كيفا نو فنارا هذا عمر لي ليست نسنا لي زيليكسيون لحون يعني تو لي زانغريديون هناك داكي بور ان بويكوت جينيرال مش كتصاد ان كونفرنس براسام تاكي
نعم شكي تورا دا شو قدرنا قلنا نعم كي هدر ريسبونسابل سافا رونفورسي البوايكوت مازما دينا وزمرات تقنع هذا قدوده فاكاكي يعني باش تقنع هذا واحد يشارك لي زيليكسيون. Premièrement, pour être un élu du peuple dans les pays qui se respectent, certaines conditions universelles inévitables. Avec tout ce qui s'est passé donc les 2 ans et demi, le peuple il a beaucoup gagné en maturité, il a beaucoup gagné en conscience. On a rejeté 3 rendez-vous électoraux importants. يقيم د 4e donc des APC خير وين يسعى النيفو ريالمون قرويس ودياري بانيس باسكو وين يسعى النيفو il est plein de conscience, il est plein de prise de conscience. Donc من دي قيمن وذا en majorité bien sûr, je dirais pas que c'est tout le monde, قيمن د العباد qui n'arriveraient même pas à convaincre leurs femmes pour voter pour eux, leur enfant, ou des تروح على الغشة سينير واحد جدو دي ليست نروح أي سينير. Mais c'est normal que le peuple les rejette d'avance et qu'il peine à remplir leur liste. En plus, qui est un milliard de l'École nationale des finances, donc je suis spécialiste en finances publiques. Un élu qui ne maîtrise pas la finance publique, qui ne maîtrise pas ne serait-ce que de formation, la gestion d'une collectivité locale. En France, c'est tout un art. En Europe, c'est tout un art, la gestion d'une collectivité locale. Le maire est un petit président chez lui. Le maire peut instaurer une taxe. Le maire peut surseoir à la perception d'une taxe dans l'intérêt de sa commune. Le maire peut décider de faire un plan d'attractivité économique, d'attractivité pour sa commune. On parle avec des gens qui n'ont même pas réussi à faire du bien à leurs femmes, à leurs enfants. Les situations des merveilles. Un jour, il faudrait une émission spéciale sur le niveau des maires. Il faut qu'on les pousse, quand ils vont faire leur campagne électorale, à parler de leur propre carrière, à parler de leur propre personne. Est-ce que دريان تفاميلت؟ est-ce que ماشي دريان تفاميلت؟ est-ce que قران؟ est-ce que قران راه؟ دا شو دخل من قدوني ثنسن. Une fois que ماذا علن le bilan d'eux-mêmes زمرنا ظاهر واحد الشعب اسينين فوتي فلانه اكون نخدم اين تشوي ادي خدم. C'est bien dommage, ça fait des années de ça, j'allais écrire un truc sur la gestion des collectivités locales. Bon, j'ai abandonné au لحد الوقت, mais il y a des livres de référence. Je conseille ces pseudo-candidats aux APC à les lire, ils n'auront aucune place dans une gestion réelle de leur collectivité locale, même si ils seront élus. Donc ils seront toujours dirigés par les walis et ils diront أنعم سيدي أكيد كينا يمثلنا عمورة أسنفكني غسان أسنتقرني غسان باش يونا ذيا لابارتمون يونا ذيا غاكال مي إلا قضي علي مني بليك زنزن تمور تنسن. Moi-même, j'étais cadre supérieur de l'État, j'étais cadre supérieur aux finances. Intègre. J'ai reçu, enfin, des gens ont tenté plusieurs fois de me remettre des sacs d'argent. توثن اللعيبه ذيك البيروينو وين هادي الحق الشكار تونتاتيف دو كوربسيون هذيك الكف مي ولا حد يرقز بزاف هكا قال الجيري وين الان يشاط باش نقعد تمور ثاوي تسقى مرا دونك يورا اون بواني تزيزوا ايدي تسجن تممت اخر ويلاف يزان لكن تقارنس قبيلي لا ولا تلميتك مسا رفيق مزاد مغال السيرتي السيف جاي تلميت مقرات اجمع عزيز راك شكراطاس مسا عمر ابو علم نما غنس نادم دبان المال الصطاف سيتي زي تلميت نسواطاس بيان سو تسوالا مس كمال عيسد ناس المادي داويت نفقايت وشيخ كمال قمازي ذا مغنس سيدي كافان في السيل زيار الثمانة ذا كونيت مثناك شكراطاس سيمي قيم دوك النار تعاد ان شاء الله اروزك ادينا ودينا قمنا ربي والسلام عليكم.